تو ماہ رجب بدعتاں تہا اولی بدعت ہمشیں کہ صلاۃ الرغائب، یک نمازے است گوشنتے الرغائب، اشیا کدی واننت؟ ماہ رجب اولی پشنبے شپے واننت، مانا کہ باندا جمعہ انت، ہمے شپے واننت کہ لیلۃ الجمعہ عربی تہا اشیا گوشنت۔ مغرب و عشاء نماز درمیانا، اور اے نماز رکعت 12 رکعت انت، و اشی کیفیت مردم بیان نہ کنت کہ مارا ترسیں کہ یک انسانے اے بدعت سرا عمل بکن کہ اے صلاۃ الرغائب، اے جو نماز استیں، اے چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ثابت نہ انت، اے نہ چہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں چہ ثابت انت، نہ چاریں ائمہ کرام چہ ثابت انت، بلکہ اشی متعلقہ یک موضوع حدیثے دروگ بندگ بیتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا، علیہ الصلوۃ والسلام گا مردمانا وت یک حدیثے جوڑ کتگ، پدا آ حدیث نسبت اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا کتگے۔ اور امام نووی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی کہ اے صلاۃ الرغائب کدی ظاہر کنگ بیتا، اے بدعت کدی جوڑ کنگ بیتا؟ سنہ 400 ہجریہ، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ بعد، چاریں خلفاء راشدین رضی اللہ عنہم آیانی وفات چہ بعد، صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیانی وفات چہ بعد، چاریں ائمہ کرام، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہم اجمعین، اے چاریں امامانی وفات چہ بعد سنہ 400 ہجریہ اے بدعت ظاہر کنگ بیتا۔ چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ثابت نہ انت، لہذا منی عزیز جائز نہ انت یک انسانے اے نمازا بوانیت، اے بدعت سرا عمل بکن۔